شوف مراد، احنا نهار الاول كنا نقولوا moi j'étais avec Mouloud Mamri, je suis parmi les premiers militants de la cause de la langue et la culture tamazigh à Oran, avec nos médias, avec les autres associations qui sont tous des amis. فنقول باللي احنا كنا دائما نشوفوا لا ريجيون دو لا كابيلي اللي يعني شويه مبعده على الخطوره تاع الاسلاميزاسيون، مي سي فو سي فو. تعرف باللي الان المساجد اللي مبنيه في ولايه تيزي وزو البويره اكبر من المساجد اللي انبنات في الاردن والامارات العربيه مع بعض. Dans toute l'Algérie, il y a plus de la moitié en Kabylie par rapport à l'Algérie. C'est voulu. C'est voulu, c'est pas, c'est voulu. C'est pour encadrer la voie de la raison et la voie de la rationalité, pour l'encadrer et pour l'encercler avec quoi? Avec les charlatans, je ne suis pas contre la religion, mais أنا ضد التدين. la ريجوليزيتي هي المشكلة. التدين هو المشكلة، مش الدين. دين تقدر تكون مسلم ولا يهودي ولا مسيحي ولا ما تكونش عندك دين، ça c'est ton problème à toi. Mais le problème c'est comment encercler cette région. Et je crois, je fais tous les demain je serai à Chimini pour une conférence. J'étais à Bouzguen, ça fait 2 semaines, et je connais bien la région. Je connais bien la région d'Chara ou village. Enfin, effectivement, il y a un danger. Effectivement, il y a un danger et il faut le signaler. Et puis, parce qu'en Kabylie, les enfants kabyles parlent la langue kabyle dans une Algérie qui malheureusement a perdu sa langue et sa diversité. L'islamisme accuse les enfants de leur maman de régionalisme. Oui. يعني شوف كنا نتكلم مع دالي قبل ما ندخلوا هذه البلاد هذه كبيرة بالتعدد اللغوي تاعها. On est un grand pays par cette pluralité linguistique et culturelle. يعني واحد يهدر القبيليه، واحد يهدر العربيه، واحد يهدر الشاويه، واحد يهدر الدارجه، واحد يهدر الفرنسيس. كل هذا سي اون ريشيس بور بلادنا. انا نقول لما نقلعوا لما marginaliser, quand on marginalise une langue, on est en train de démanteler le pays. C'est un danger pour le pays. Une fois respecté chaque langue, on est dans l'unité nationale. On défend l'unité nationale. بلادنا ما تكونش كبيرة وقوية لو كان ما نحترموش كل اللغات الموجودة فيها. وبالتالي كنا نتكلم مع داعلي قبل، هو أن الأغنية اللي غناها هو قبل، الفن الأغنية هو اللي جمعنا. يعني أنا نعرف الأغنية هذه عن طريق ما سمعتها عليه شحال من مرة، وسمعتها أيضا على الدبزة، فرقة الدبزة أيضا سي بارمي لي كلاسيك. يعني كي تسمع أيت من قلات ولا تسمع أيت من قلات سي با لا كابيلي، أيت من قلات سي وهران، أيت من قلات سي تلمسان، أيت من قلات يدير سي لا ميم شوز، مع طوبلو الناس سي لا ميم شوز. هاد البلاد لو كان ما نحترموش فيها هاد اللغات كل شيء، وخاصة أن الفنون هي اللي توصلها، الأغنية، المسرح، السينما. يعني كي تطلق مثلا الحريق تاع مصطفى بديع تطلقوا في بلاد القبائل ولا في باتنا ولا سي شيدوفر، لأن اللغة اللي يتكلم بها هي لغة تاع بلادنا، لغة الدارجة تاعنا. لذا نقول باللي الفو إلا حبينا نحترموا. وانا نحيي لما يقول لك لما نقولوا الان وصلنا في هذا النضال تاعنا ان اللغه الامازيغيه تصبح لغه وطنيه ولغه رسميه. سي ان كومبا، مي الكومبا ني با انكور فيني، لو شومان انكور تري لونغ. ثمر ثمس امين الزاوي سميك ذوال غاف ليسيس انجرو لا بواط نوار دو الاسلامي ديفانا الجزائريين ثفت